السلام علیکم، من درستیں چاروکاناں وتی ویڈیو توکا وش اتک کناں۔ من امید کناں شما دراہ جوڑ و وش ئے۔ او مرچی من شمے دیما ساڑی اوں، اے جاگہ گوشگ بی بالاڈو، اے ڈسٹرکٹ گوادر ءِ تہا ایں۔ او پشت شما منی ندارگ گندگا ئے۔ او فلحال کہ اے پشت ہوٹل ایں، اے ہوٹل ءَ ما وارتا نان۔ او انو ٹائم 1 بجے قریب ایں۔ او اے ویڈیو جو استیں ٹریول ویلاگ گوشگ بی کہ ادا ما ٹریول کنگا بوت کن، لسی جاگہ نام ما نزانی۔ قربان پہ وتی چمروکا، چاری سنگہاں روک روکا، نندی تو دلا وت جیڑی، چماں کہ دگہ شرتر بی، دنیا ءِ منی شہدائی۔ قربان پہ وتی چمروکا، چاری سنگہاں روک روکا، نندی تو دلا وت جیڑی، چماں کہ دگہ شرتر بی، دنیا ءِ منی شہدائی۔ قربان پہ وتی چمروکا۔ ابھی پارٹی ما جستی ہوٹل ءَ نان وارت، او اے ہوٹل ءِ نام ساچان ہوٹل۔ وقتی کہ شما اے ایریا کائے گڑا ادے ڈالاں الم وارے بروئے، پرچہ کہ ادے ڈال سک سک وش ءَ، بے انداز وش ءَ۔ الم ٹیسٹی بکنے بروئے۔ نوں ما پدا واپس دیما روگاں گوادر ءَ۔ ما گوادر ءَ بوتگاں، گوادر ءَ چہ پیداکاں، پدا رواں گوادر ءَ۔ چولی اتکا چا زربارا، آلی شنگتا بازارا۔ چولی اتکا چا زربارا، آلی شنگتا بازارا۔ شیدائی گوشاں تئی رنگو، تو چو ماہکاں شر رنگے۔ ہاسی روکتا بندوکا، قربان پہ وتی چمروکا، چاری سنگہاں روک روکا، نندی تو دلا وت جیڑی، چماں کہ دگہ شرتر بی، دنیا ءِ منی شہدائی۔ قربان پہ وتی چمروکا۔ او بھی ما دگہ ندارگے دیما اتکگاں۔ اللہ مارا ندارگ لڑینتا و داتا، بلے ما اشانی قدرا وت نزاناں۔ اے ندارگا بچارے، کجام وڑا زیبا ایں۔ گڑا بیائے اے ندارگا شوٹ کننے، بزاں گرنے۔ کوشا سر کتا پاوا، دور چانی لگی گنداوا۔ کوشا سر کتا پاوا۔ تو پہ دو بن کڑبا ہر روچ 4 گھنٹہ پیدل جنے، وتی ڈگارا روئے، دم نہ برے؟ واجہ، وتی ڈگار بوتیں، ما 8 گھنٹہ ءِ سفر جتگا۔ چے؟ گڑا ڈگار تئی نہ ایں؟ نا، واجہانی ایں۔ من بس کشانے وتی میش و پساں کاہ و کدیم کناں۔ آواں؟ چماں کہ دگہ شرتر بی، دنیا ءِ منی شہدائی۔ قربان پہ وتی چمروکا۔ جمبری بولانی، دیدارا تئی اوانی، مرچی شر۔ او بی پارٹی ما اتکاں اے جاگہ، اے دکان جستی بند ایں، بابا آپ ہی مرتا ہوا۔ آپ مارا گون نیستا، گڑا اے دکان بند ایں، اے دکان پشتا گڑا یک مزنیں آپ ایستا۔ ما گو اے بلکیں کوری آپ مارا لاپی ودا۔ گڑا ما ہمدا چم ششت و آپ وارت۔ دگہ شرتر بی دنیا ء منی شہدائی، قربان پہ وتی چمروکا چاری سنگا۔ او گڑا ما اے ویلوگ ہمدا چہ ختم کناں۔ اگاں شمارا اے ویلوگ دوست بو، گڑا الم لائک و کمنٹ بکنے۔ اللہ میاری، نو ملیں دیمے ویلوگا۔